لا تخدم. لا تخدم. لا تخدم. Don't serve. لا تغني. لا تغني. لا تغني. Don't sing. لا تعلم. لا تعلم. لا تعلم. Don't teach. لا تضيع. لا تضيع. لا تضيع. Don't turn on. لا تطفئ. لا تطفئ. Don't turn off. لا تستخدم تستعمل. لا تستخدم تستعمل. Don't use utilize. لا تستهلك. لا تستهلك. لا تستهلك. Don't consume. لا تستعر. لا تستعر. لا تستعر. Don't borrow. لا تشاهد. لا تشاهد. لا تشاهد. Don't watch. لا تقاتل. لا تقاتل. لا تقاتل. Don't battle fight. لا تخدم. لا تخدم. لا تخدم. Don't serve. لا تغني. لا تغني. لا تغني. Don't sing. لا تعلم. لا تعلم. لا تعلم. Don't teach. لا تضيع. لا تضيع. لا تضيع. Don't turn on. لا تطفئ. لا تطفئ. Don't turn off. لا تستخدم تستعمل. لا تستخدم تستعمل. Don't use utilize. لا تستهلك. لا تستهلك. لا تستهلك. Don't consume. لا تستعر. لا تستعر. لا تستعر. Don't borrow. لا تشاهد. لا تشاهد. لا تشاهد. Don't watch. لا تقاتل. لا تقاتل. لا تقاتل. Don't battle fight. لا تخدم. لا تخدم. لا تخدم. Don't serve. لا تغني. لا تغني. لا تغني. Don't sing. لا تعلم. لا تعلم. لا تعلم. Don't teach. لا تضيع. لا تضيع. لا تضيع. Don't turn on. لا تطفئ. لا تطفئ. Don't turn off. لا تستخدم تستعمل. لا تستخدم تستعمل. Don't use utilize. لا تستهلك. لا تستهلك. لا تستهلك. Don't consume. لا تستعر. لا تستعر. لا تستعر. Don't borrow. لا تشاهد. لا تشاهد. لا تشاهد. Don't watch. لا تقاتل. لا تقاتل. لا تقاتل. Don't battle fight. لا تخدم. لا تخدم. لا تخدم. Don't serve. لا تغني. لا تغني. لا تغني. Don't sing. لا تعلم. لا تعلم. لا تعلم. Don't teach. لا تضيع. لا تضيع. لا تضيع. Don't turn on. لا تطفئ. لا تطفئ. Don't turn off. لا تستخدم تستعمل. لا تستخدم تستعمل. Don't use utilize. لا تستهلك. لا تستهلك. لا تستهلك. Don't consume. لا تستعر. لا تستعر. لا تستعر. Don't borrow. لا تشاهد. لا تشاهد. لا تشاهد. Don't watch. لا تقاتل. لا تقاتل. لا تقاتل. Don't battle fight.